باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ معزز ناظرین، تساں تکنے پے کشمیر ولاگز ود عدیل اور میں تساں نا میزبان عدیل کشمیری۔ جی بالکل ناظرین، اج تساں نی خدمت وچ اک نواں جا ولاگ گھنی تے حاضر ہویا۔ اے تاں کافی عرصے بعد ہی ولاگ بنانے نا موقع لبھیا، کیونکہ ٹیچنگ نی جاب وی شروع کیتی ہے، اصل گل ہے تے ٹائم لگنا ہی نہیں۔ تے اج ہے سنڈے، تے اج اساں جائی رہے ہاں اک بہت ہی خوبصورت جی جگہ، کھنڈی دربار۔ کافی سارے مڑے جائی رہے سن، تے آخنے جی نال اچھو جلاں، تے میں سوچیا کیوں نہ اج ولاگ بنایا جائے اک زبردست جا، اور تساں کی وی دسیا جائے۔ باقی ہے کہ اس ٹائم مسیں گھروں ریڈی وغیرہ ہوئے ہاں، تے ہن جلنے آں، بائیک وغیرہ کرنے آں، تے اگے جلنے آں، باقی بندے وی تکنے آں کتھے ہن، انہاں کی وی نال چانے آں، اک دو بندیاں کی موٹر سائیکل پر اک دو بندے تے نال بالی تے جلنے پیسن۔ تے فر اگے اپنا سفر شروع کرنے آں۔ انشاءاللہ اج نا ولاگ بڑا زبردست ہوسی۔ اتھا جلی اساں کہہ کچھ کھانے پکانے، او وی تساں کی دساں۔ انشاءاللہ تساں کی ویڈیو پسند آسی، ویڈیو کی لائک اور شیئر ضرور کرنا۔ اور جڑے بندے چینل پر نیو آئے، انہاں سی گزارش ہے کہ چینل کی ضرور سبسکرائب کرو تاکہ مزید وی تساں کی ایہہ نیاں ویڈیو وی لبھی سکن۔ باقی ہے کہ ہن سفر شروع کرنے آں، تساں ویڈیو کی اینڈ تک لازمی تکنا ہے۔ جی بالکل ناظرین، اس ٹائم اساں چولا نا پل کراس کری تے اپر پہنچی ہاں۔ اے پار سامنے جڑا نا اے چولا نا گراں ہے چھوٹا جا۔ ناظرین، تکنے ہوسو کہ سفر ساڑا جاری ہے، اے کھنڈی دربار نی طرف۔ تے اس ٹائم پرائی امبان سی، تھوڑا جا اگے اساں پہنچے ہاں، تساں کی دسنے آں کہ او اپر دربار ہے، اساں جتھے جانا۔ تے جانا ہے موٹر سائیکل پر ہی ہے، چلو کوئی نہیں مشکل۔ اگے کیا پتہ روڈ کیسی ہے۔ باقی ہے نیچے تو ماشاءاللہ خوبصورت نظارے، کشمیر نے سوہنے نظارے۔ اصل گل ہے بارشاں نہیں ہوئی رہیاں، جس نی وجہ سے کوئی ویو خاص نہیں ہے۔ چلو فر وی گزارا کری جاسی۔ باقی ہے کہ موٹر سائیکل کھڑیا کھلایا سا، دھپ شپ لوانے آں تھوڑی جی، فر جڑا نا جلنے آں اگے۔ ماشاءاللہ جی، تکو اتھاں نی روڈ کتنی خوبصورت ہے۔ روڈ نے ارد گرد جڑا نا درخت ہن، تے جس نی وجہ سے اس نی خوبصورتی چ ہور اضافہ ہوئی جانا ہے۔ تکو بالکل روڈ نے اپر سارے درختاں نا سایہ وا۔ جی بالکل ناظرین، تقریباً ادھا اک راستہ اساں طے کری چکے ہیں، تکی سکنے ہو۔ تے باقی ہے کہ اے اپر جانا، تے ہن اگے جلنے بنے بنے۔ نال نیچے تکو بندے کچھ ٹرالی اپر جائی رہے، کیونکہ روڈ سولنگ ہوئی ہے، ٹرالی سوکھی جائی جانی ہے، موٹر سائیکل وغیرہ جڑا نا اک بندہ سوکھا لا جانا۔ ناظرین، کافی راہ جڑا نا اساں طے کری چکے ہیں، اس ٹائم ادھے وچ پہنچے ہیں۔ اے باقی تکو کہ سولنگ ہوئی ہے روڈا پر، تے بڑا ہی مشکل ہے موٹر سائیکل وغیرہ چلانا، کیونکہ بٹے شٹے جڑا نی نا اور موٹر سائیکل اٹکنا بڑا۔ باقی اگے اک ٹریکٹر وی تساں کی دسیا کہ بندے ٹریکٹر پر جائی رہے۔ ٹریکٹر پر اک گلوں ٹھیک ہی ہے، بھئی چلو سوکھے پہنچی جاسن، جمپ تاں اتھے وی بڑے لگنے۔ باقی تکو ماشاءاللہ علاقہ بڑا ہی خوبصورت ہے اے وی۔ یہاں پر تکو جانور وغیرہ چرنے لگے۔ باقی ہے کہ جلنے اپر، اپر جلی تے وی دسنے اسی۔ ناظرین، تھوڑا جا ہور جڑا نا یہ رستہ، باقی ہے کہ باقی جوان وی آئی رہے نے۔ اک بندہ پہنچیا۔ تے باقی ہے کہ موسم نی خرابی نی وجہ سی کوئی ویو ٹھیک نظر نہیں آئی رہیا جگہ اگے پچھے۔ باقی چلو اپر ہن جلنے آں، اپر جلی تساں کی باقی ماحول کہہ کچھ کرنے آں، اساں وہی دسنے آں۔ ناظرین، فائنلی اساں پہنچے ہیں ٹاپ اپر، موٹر سائیکل کھلایا ایندا، باقی اے تکو نا ٹرالی چ بندے بہی تے آئے، اگلیاں پیڑیاں شیڑیاں جڑاں سارا سسٹم کیتے اسی۔ باقی ویو چیک کرو اتھوں، ماشاءاللہ بڑا ہی زبردست ماحول ہے جی۔ اتھے پتہ بوجو وی ہونے، او وی جلی تساں دسنے آں۔ باقی اپر جلنے آں، کوئی آنے اگ شگ بالو، اساں پچھے پہنچنے آں۔ سارا ماحول ہے جڑا او تساں کی اج دسنے آں۔ اے اپر ہے جی دربار، اپر جلنے آں دربار اپر، اتھا جلی چیک کرنے آں کیا کچھ۔ سب پرانی ہے، مگر ہن اتھا بہتری ہوئی گئی ہے، یہ اک نویں چیز ہے کہ اتھا دربار نی بہتری کری گئے۔ ٹھیک، ٹھیک۔ روڈ ہے، ہن توڑ اتھا پہنچی آئی ہے۔ اچھا۔ ہاں۔ تے موٹر سائیکل مطلب توڑ آئی جانے نا؟ موٹر سائیکل۔ اے جی، اے دربار ہے اتھے، اے نال مسجد ہے چھوٹی جی۔ باقی ادھر روٹیاں تیار کری رہے ہیں ساڑے کک۔ دربار نے اندروں ہی تساں دسنے۔ اتھے بندے ہار شار جڑا نا کھلے وغیرہ رکھے ہیں۔ جی بالکل۔ سب آئی ہے، انہاں نے بھی مارو، وہ جڑے پچھلی لیبر ہے۔ بسم اللہ پڑھو، بسم اللہ۔ جی بالکل ناظرین، تکی سکنا کہ باندر وی پہنچی گئے، اتھے دانے شانے رکھے سن، او کھانے لگے۔ ادھے اس تی زیادہ جڑا نا کچھ پچھے سن۔ جی بالکل، کھانا شانا کھائی رہے ہیں سارے، تے ہن جڑا نا گروپ فوٹو ہوئی رہیا سارے بندیاں نا، تقریباً کوئی 35، 40 بندے آئے ہوئے سن ٹوٹل۔ جی بالکل ناظرین، تکی سکنے ہو ساری عوام جڑا ڈبو آئی سی، تے باقی ہے کہ ہن شام نا ٹائم ہے تے واپس جائی رہے ہیں، کھانا شانا کھائی تے۔ اب تک جی کل اپنا قافلہ جڑا واپس جائی رہیا۔ یو کے دے وچ وسدے او لوکو، وسدے او لوکو، وسدے او لوکو۔ یو کے دے وچ وسدے او لوکو، منگو سار دعاواں۔ وطناں والے رہن سلامت، رہن سلامت ماواں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ لکھ ہزار نظارے ایتھے ہر اک دل نوں بھاوے، فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے، نہ ہوون یارانے، چنگے ہو کے وی نہیں چنگے لگدے لوگ بیگانے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ یو کے دے ہر شہر دے اندر اپنا رنگ جماندے، کشمیری تے پاکستانی ہسدے نظری آندے۔ بریڈ فورڈ، برمنگھم، لندن وچ نے سنگی سارے، انہاں شہراں دے وچ وسدے پاکستانی پیارے۔ او کوٹلی تے ڈڈیال والے وی یو کے دے وچ وسدے، گلہار شریف تے ٹانگری والے سچ رب دا رستہ دسدے۔ عاشق پاک نبی دے ایتھے بیٹھے۔ اک اک مسجد سوہنی ایہناں چاواں نال بنائی۔ اللہ، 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 اللہ۔ او خوشیاں دی کوئی کوک سناوے، کوئی دل دا درد وکھاوے۔ کسے نوں آون یاد پیارے، کوئی ٹر وطناں نوں جاوے، کوئی ٹر وطناں نوں جاوے۔ او جدوں سورج ڈبن جاندا اے، گھر یاد مینوں فیر آندا اے۔ نال ماں دی یاد ستاندی اے، تے باپو چیتے آندا اے، باپو چیتے آندا اے۔ ہاں، میں سلطان مسافر ایتھے، او کوچ اتھوں کر جانا۔ لے کے پیار تساں نا سجنو، میں ٹر وطناں